گناہاں دی بخشش واسطے بھی بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ مریضاں دی صحت یابی واسطے بھی کھلے چہرے نال درود شریف پڑھو۔ اللہم صل علی۔ بے اولاد مومناں دی نرینہ اولاد واسطے بھی اچی صلوات تلاوت کرو۔ اللہم صل علی۔ نعرۂ تکبیر۔ اللہ بلند ہے، بآواز بلند بولو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ وت بولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اچا بولو، حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم صل علی محمد و آل۔ پاک مخدومہ تہاݙی میری نوکری قبول فرماوے۔ آمین سارے آکھو۔ صدقہ سیدہ سیݨ دا، سید روحیل عباس شاہ صاحب کوں اللہ صحت عطا فرمائے۔ جملہ اراکین انجمن علی وارث، اللہ انہاں دی زندگی دراز فرماوے، اللہ انہاں دی ڈیوٹیاں قبول و منظور فرماوے۔ میرے نال جتنا مداح خوان مولا دے، قبلہ بھائی علی رضا سمیت، میرے بعد والا سید دے میرے بھائیاں سمیت، ساؤنڈ والے بھرا سمیت، آفاق مجالس والے بھرا سمیت، مخدومۂ کونین، اے نوکری ڈیوٹی قبول فرماوے۔ ہر ماتمی، عزادار، پردہ دار دی ڈیوٹی قبول و منظور ہووے۔ اپݨے اپݨے نیک حاجتاں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ اجازت ہے، پڑھیے قرآن بابا۔ جتنا ذہن ہے سخی حسین بلند ہے، اتنا بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. اچی صلوات پڑھو۔ ہر ہک ادا خدا کوں ہے پیاری حسین۔ نوکری دربار حسین۔ کیونکہ 6 محرم ہو ڳئی، کمرے امتحان نے بݨاؤ۔ نوکری دربار مظلوم کربلا۔ اڳاں لڳے ہو، ݙو ݙو قدم اڳاں، اڳاں دے ونڄو بھائی، اڳاں دے ونڄو۔ ہر ہک ادا خدا کوں ہے پیاری حسین دی، عظمت ہے دو جہان تے بھاری حسین۔ سبحان اللہ، سدا سلامت رہو۔ وسدے رہن علی ولی اللہ پڑھݨ والے، میرے مولا دے ماتمی عزادار سارے۔ قبلہ بھائی علی رضا، میرا کم ہے نوکری ݙیوݨا۔ میں نہیں ݙیندا بندے 10 ہن یا 10,000 ہو۔ یقین ہے، 14 آپ مالک موجود ہے۔ حسین۔ نام کیݙا سوہݨا ہے سیدہ دے۔ حسین۔ حسین، اچی صلوات۔ عقل ہے بزرگ ذاکر دی۔ دعا کریندے ویٹھے ہو، اللہ سلامت رکھے۔ حیدری۔ تساں جیو یار، ماتمی جیو۔ جیویں حسین سوہݨے، اوویں سوہݨی سوہݨی صلوات۔ عرش اعلیٰ تے جیندی سواری براق ہا، او شہنشاہ وی بݨیا سواری حسین۔ کیونکہ کل میں تھوڑی دیر پڑھیا، میں آپ ہی مطمئن کوئی نہ ہم۔ او وجہ بارش دی ہے، مومن وی دیر نال آئے، مجلس وی دیر نال۔ دشت بلا کوں رنگ انج دا لا ݙتا۔ کیویں؟ حج توں وی ودھ ڳئی ہے زواری حسین۔ جیڑھا چاہندے اسے سال زوار ہوواں، ہتھ بلند کر کے پڑھے قرآن حیدری۔ وسدے رہو، وسدے رہو، مولا راضی ہووے۔ توجہ میرے پاسے، او اپݨی ڈیوٹی پئے کریندن۔ اللہ ڈیوٹی قبول فرماوے۔ جتنا سیکیورٹی اہلکار سمیت ہر کوئی اپݨے رنگ وچ پنݨ آئے حسین کوں۔ دو جہاناں دے نبی سردار دا، دل ہے کعبہ مصطفیٰ دے پیار دا۔ دو جہاناں دے نبی سردار دا، دل ہے کعبہ مصطفیٰ دے پیار دا۔ دو جہاناں دل بݨ ڳئے، میں حضور دی نعت توں آغاز کراں۔ پہلے بڑی شان حسین، الحسین منی وانا من الحسین۔ ہاں، دو جہاناں دے۔ بندے گھبرا ڳئے، بندے گھبرا ڳئے۔ آہا، زندگی ہووے حیدری۔ سائیں وسدے رہو، وسدے رہو، سفر کریندے ہوئے۔ دو جہاناں دے نبی سردار دا، دل ہے کعبہ مصطفیٰ دے پیار دا۔ پہلے پہلے شعر اچ سرکار دا حسن پڑھا۔ بزرگو۔ دل ہے کعبہ مصطفیٰ دے پیار دا۔ زلفاں ہن واللیل، چہرہ والضحیٰ۔ زلفاں ہن واللیل، چہرہ والضحیٰ۔ تاں ہے عاشق خدا سرکار دا۔ سدا سلامت رہو۔ حیدری آباد رہو۔ میں کل وی کیتی ڳالھ، پرسوں وی، آوݨ والے بندے دا انتظار نہ کیتی کرو، اپݨے حصے دی نماز پڑھی۔ نماز مجبوراً پیش نماز نہ ہی کھڑا ہووے تے کلھی تے پڑھݨی پوندی ہے نا۔ نماز ہو ویندی نا، پڑھݨی جو پوندی ہے نماز۔ اللہ سلامت رکھے۔ تاں ہی ہے عاشق خدا سرکار دا، تاں ہی ہے عاشق خدا سرکار۔ سرکار جبریل آ ڳئے۔ صحیح۔ او پیا سݙیندا ای اتھاں آ۔ توجہ میرے پاسے، میں اشارہ کریساں۔ او سݙیندا ای اتھاں آ، قافیے تے توجہ کرائے، سردار دا، پیار دا، سرکار دا۔ او سݙیندا پئی اتھاں آ۔ سرکار دو عالم سب کجھ ڄاݨدن۔ مہمان سمجھ کے الاوݨ ٻولݨ دی خاطر ساکوں ہر چیز دے درس جو ݙے ڳئے 14۔ انہاں اے ݙسائے جو کوئی بندہ بہاول پوروں اوکھا سفر کر کے آئے، اوندے نال ٻولیندا ہے۔ اے وی درس ݙے ڳئے۔ آل محمد، اے جݙاں جبریل آئے، بھائی تصور صحیح، آہدے او سݙیندا پئی۔ میں بندہ سرائیکی ہاں، کراچی تک میں آکھے میں اپݨی ٻولی سرائیکی ٻولے۔ او سݙیندا پئی۔ سرکار پچھدن بھئی او جو سݙیندے کوئی خاص میٹنگ ہے، کوئی خاص کم ہے؟ جبریل ہتھ ٻنھ کے آہدے سئیں میں ہاں ڈاکیا، میں پیغام گھن کے آیا، بس ایہو پتہ ہے، جݙاں اتھوں ٹریا ہم، جݙاں ٹریا ہم، میں جݙاں ٹریا ہم، او پیا آہدا ہئی، او پیا آہدا ہئی، آ ذرا محبوب توں عرشاں اتے، آ ذرا کیوں؟ ہک دفعہ چکر تاں لا گھر بار دا۔ سدا سلامت رہو۔ حیدری۔ ودے رہو، کوئی نعرہ لواوے تو زوردار جواب ݙتا کرو، بولو حیدری، اچا بولو حیدری۔ اللہ سلامت رکھے سائیں۔ اچھا، بسم اللہ۔ سائیں سرکار جبریل آہدن، میں آیا ڈاکیا بݨ کے، سنیہڑا گھن کے، پیغام چا کے آیا۔ جݙاں ٹریا ہم، جݙاں میں ٹریا ہم، او سردار، جݙاں میں ٹریا ہم، او پیا آہدا ہئی، او پیا آہدا ہئی، آ ذرا محبوب او ہو، بسم اللہ۔ او ہو، او ہک دفعہ چکر تاں لا گھر بار دا۔ بسم اللہ، بسم اللہ سردار، وسدے رہو، وسدے رہو، سادات دے ویڑھے وسن۔ چلو مومنین دی اڄ آمد ہی زیادہ پئی ہوندی۔ صدقہ مولا دا نوکری قبول فرماوے مالک، ہر قدم نال مالک جزائے خیر عطا فرماوے۔ سرکار اتھاں پہنچ ڳئے، پردہ، اندروں آواز آئی، ادن منی۔ پڑھائی میں، اپݨے نال ٻولائی میں، تساں اپݨی ڈیوٹی تاں ادا کرو۔ اللہ سلامت رکھے۔ سرکار، اللہ ڈھیر عزت بخت بلند فرماوے، سادات دے ویڑھے وسن۔ ادن منی۔ جی ہاں۔ او تو تہاݙی مثال ہے۔ ہاں، اللہ سلامت رکھے۔ بس اچھا، اے کرو، چپ بے شک کرو، میکوں دعا تاں کر چھوڑے نا اللہ۔ لیکن ہک ڳل سوچ ٻہو۔ ہاں، سارے ٻولیندے ٻیٹھن، لیکن اڄ کل موسم بڑی بارش دی وجہ کوں چپ ہن، اڄ تھوڑی جئی گرمی تھئی کھڑی ہے۔ ہک ڳل سوچ ٻہوائے، بندہ مسجد وچ وضو کر کے ونڄ کے ٻہہ رہوے، ٻہݨ دا ثواب ملسی، نماز دا ثواب نہ ملسی۔ ہیں؟ قبلہ صحیح۔ ونڄ کے نماز پڑھسی تے نماز دا ثواب لکھیسی۔ ہݨ آ تاں ڳئے امام دے گھر وچ، سادات مومنین، اے انجمن علی وارث انہاں پھڑی وچھا ݙتی۔ بندے آ تاں ڳئن، آ کے ٻہہ ویسو، عظیم ثواب ہے۔ اگر ٻولیسو تاں 14 دعا ݙیسی۔ ثواب وچ، مرتبے وچ اضافہ ہوسی، کمی تاں نہ ہوسی نا۔ میری ذاکری واسطے نہ ٻولیں، اپݨے ثواب واسطے۔ ادن منی، قریب آ، ہور قریب آ۔ جݙاں ایہا آواز پاک سرکار دو عالم دے پاک کن مبارک تے ڳئی، مسکرا پئے، فرمیندن، ایہا لہجہ تاں کوئی دفعہ دا سݨیا سݨایا ہے۔ لہجہ صحیح، کوئی دفعہ دا سݨیا سݨایا ہے۔ آواز آندی ڳئی، آواز آندی ڳئی، کیڑھی آواز؟ رب دی آئی ہے صدا معراج تے۔ او رب دی آئی ہے صدا معراج تے۔ اڄ مزہ آیا ہے تیرے دیدار دا۔ زندگیاں، بسم اللہ۔ حیدری۔ اللہ سلامت رکھے۔ وسدے رہو۔ ہک قافیہ استعمال ہوئے سئیں، پڑھے لکھے لوگاں چ نوکری ہے۔ سرکار دا، سردار دا، دیدار دا، ہک قافیہ توجہ ہووے تو لطف آسی۔ دریا دیاں دو سائیڈاں، اتھوں ہی نال ہے نا دریا۔ سئیں، دو سائیڈاں دریا دیاں، ہک پاسا ایݙوں ہوندے تے ٻیا ہوندے اوݙوں۔ بس اے دریا دے سائیڈاں یاد رکھائے، ذہن وچ رکھائے، تاں شعر دا لطف آسی۔ میں تاں ایں دروازے تے آ، نیت نال آ کے جھک ونڄ، جو منگسیں، اے سید بڑے کریم ہن۔ اے ݙے چھوڑیندن، اے ݙے چھوڑیندن، ورنہ ہوسی ہا کیا، ہوسی ہا کیا؟ جئیں نبی دے پاک در کوں چھوڑیے۔ جئیں نبی دے پاک در کوں چھوڑیے۔ او نہ رہا حیدری۔ اللہ سلامت رکھے سئیں، وسدے رہو۔ ہک قصیدہ ٻیا پڑھاں چا، کیونکہ مجھے جڑدے ویلے، چلو ہک ٻیا قصیدہ پڑھاں، اس توں بعد اپݨے صدا مسائل۔ بلند صلوات پڑھو سارے۔ ڈھیر بندیاں دی خاموشی ݙیکھ کے چلو میں قصیدہ علی دے ملنگ دا پڑھدا۔ قبلہ، ڳل میں پہلے سئیں کیتی، ڳل وت دہرینا۔ سرکار میثم علی علی دی صدا ݙتی قید خانے اچ، تے ابن زیاد دے چمچے تنگ آ ڳئے تے آہدن ساکوں بڑا تنگ کریندے۔ اے آہدے گھن آؤ، میں انہاں نال آپ ڳالھ کرینا، بھئی میرے قید خانے توں کیاں رولا پائی ٻیٹھے؟ دشمن علی کوں رولا لڳدے ڳئے۔ زنجیراں جکڑ کے علی دے بکھے شیر کوں گھن آئے۔ ابن زیاد آہدے علی چھوڑ، میثم آہدے حیا کر، میں قرآن کیویں چھوڑ ݙیواں؟ بسم اللہ۔ ملنگ مزاج بݨ کے ٻس لطف آسی۔ علی چھوڑ، آہدے نہیں چھوڑ سڳدا علی۔ بحث مباحثہ سئیں ہوئی۔ سیدو، سردارو، ماتمی خانو، بحث مباحثہ۔ ثمر خان میرے پاسے ݙیکھے، بحث مباحثہ، میں اتنا آہداں کہ توں توں میں میں تھی ڳئی۔ تے او آکھے علی چھوڑ، او آہدے نہیں چھوڑیندا، یار چھوڑ، نہیں چھوڑیندا۔ جݙاں تنگ آ ڳئے نا ابن زیاد، میثم دے پاسے ݙیکھ کے آہدے، یار توں جو علی نہیں چھوڑیندا، توں ہیں کیا؟ کیوں نہیں چھوڑیندا؟ میں حاکم وقت ہاں، اے سلطنت میرے کول، رعایا، فوجاں، سب کچھ میرے کول، توں کیوں نہیں چھوڑیندا علی؟ وجہ کیا ہے؟ میثم آہدے، آ، اے پچھا ہی تاں ول علی دے نوکر کوں، علی دے ملنگ کوں ہݨ موقع مل ڳئے۔ میں دشمن دے دربار اچ کھڑ کے علی دا قصیدہ پڑھاں۔ تہاݙے میرے پیر بھائی علی سردار دے سچے حبدار سرکار میثم نے ابن زیاد دے دربار اچ قصیدہ پڑھے علی دا، تے اپݨا تعارف کرے، سݨا ݙیواں۔ میثم آہدے علی دی تلوار ہاں، میں میثم بیمار ہاں، علی دی تلوار ہاں، میں میثم بیمار ہاں، علی دی تلوار ہاں، میں میثم بیمار ہاں، علی دی تلوار ہاں، علی دی تلوار ہاں۔ ارے یار، میں تیکوں اپݨا کم ݙساواں، میں کریندا کیا ہاں؟ علی دی تلوار ہاں۔ میں میثم بیمار ہاں۔ سݨے۔ علی دی تلوار ہاں، میں میثم بیمار ہاں۔ ہاں، میں کڑیاں تے رات ݙینہہ کریندا بے شمار ہاں۔ سدا جیو، حیدری آباد رہو۔ آہدے میرا ورد ہے۔ سائیں بسم اللہ۔ زندگیاں تساں ساریاں چوں کہیں نہیں آکھیا سطر دوبارہ پڑھ۔ میرا بھرا ہے مولا دا مداح خان ہے، آہدے سطر دوبارہ۔ میں پڑھاں چا سطر، میثم آہدے علی دی تلوار ہاں۔ میں میثم بیمار ہاں، علی دی تلوار ہاں، میں میثم بیمار ہاں۔ او میں کڑیاں تے رات ݙینہہ کریندا بے شمار ہاں، کریندا بے شمار ہاں۔ ہاں، کریندا بے شمار ہاں۔ گھبرا تے نہیں ڳئے؟ جاڳدے ٻیٹھے ہو؟ نعرہ سݨاؤ چا، بولو حیدری۔ آباد رہو۔ سلامت رہو، وسدے رہو۔ اللہ نوکری قبول فرماوے۔ اے آہدے علی کیوں نہیں چھوڑیندا؟ لڳدا کیا ای؟ ݙیندا کیا ای علی؟ تیرا لڳدا کیا ہے؟ کیوں نہیں چھوڑیندا علی؟ کیوں نہیں چھوڑیندا علی؟ میثم آہدے پچھا ای، وت غور دے نال سݨ، علی قرآن ہے جیندی تلاوت میری زندگی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں شعراں واسطے محنت کھڑا کرے نا، آہدے مرا ݙیساں، زبان کٹا چھوڑیساں، ہتھ تے پیر کٹا ݙیساں، سولی لا ݙیساں۔ میثم آہدے، تیݙے پیو دی جرات نہیں ہے تے میرے مرشد علی دا فرمان ہے۔ کائنات پھر ونڄے، علی سرکار دا فرمان نہیں پھر سڳدا۔ آہدے، اے کھجی ݙٹھی، کھجی؟ اتھاں تاں خیر ڈھیر امب ہن، تے سندھ چلے ونڄو کہ کھجی نظردی ہر پاسے۔ اے کھجی، آہدے، بڑا ڄاݨداں۔ کݙاں کولوں ڄاݨدیں؟ آہدے، ایندا بچپن ہا، ہوں ݙینہہ کولوں ڄاݨداں۔ کیویں ڄاݨدا ہیں؟ آہدے، ہک ݙینہہ میں علی سردار نال سفر پیا کرینداں، اچانک میرے بادشاہ علی دے قدم رک ڳئے ہن۔ میں سامݨے آ کے آہدا، سرکار رکے کیوں ہو؟ وجہ کیا ہے؟ فرمایا نے، میثم، اے کھجی؟ ہاں مولا۔ ہک ݙینہہ جوان آ تھیسی اسے کھجور دے درخت نال، تیں میثم کوں سولی لایا ویسی۔ مولا، میݙا جرم، میݙا جرم؟ علی فرمایا، تیرا جرم ایہو سی، میں علی دی محبت۔ سبحان اللہ۔ میں علی دی محبت۔ وت کیا ہویا؟ آہدے، میں مہلت منگی، سردار کول 5 منٹ دی مہلت منگی۔ میں گھر ڳیا، وݙا سارا برتن چایا، پاݨی دا بھریا، اسے کھجی اچ ٹویا لا کے ہک ݙینہہ نہیں، روزانہ اسے کھجی کوں میں میثم پاݨی ݙے کے روزانہ آہدا ریہاں، کݙاں چڑھسیں جوانی توں تے سولی میں کݙاں چڑھساں۔ ہݨ ٻول چا حیدری، آباد رہو۔ سارے جواب ݙیوائے، حیدری آباد رہو۔ سارا شعر سݨنا ہے۔ سید دعا چا کرے، میثم آہدے، میں کھجی کوں ٻول کے پاݨی ݙے کے آہدا ریہاں، کݙاں چڑھسیں جوانی توں تے سولی میں کݙاں چڑھساں۔ میں سولی عشق دی چڑھ کے علی دی منقبت پڑھساں۔ میں سولی عشق دی چڑھ کے علی دی منقبت پڑھساں۔ ہمیشہ میں تیار ہاں، کریندا انتظار ہاں۔ آہدے، کیندا انتظار؟ کریندا انتظار ہاں۔ او ماکھی توں مٹھی موت ہے، میں تائیوں بے قرار ہاں۔ شاباش۔ الحمدللہ موسم ٹھیک ٹھیک ہے ٻولݨ دا، نوکری اللہ قبول فرماوے۔ آہدے، میثم، ایݙی محبت جو کریندیں علی نال، توں جتنا محبت کریندیں، علی وی تیرے نال محبت کریندا ہے؟ آہدے، میرا مالک ہے علی، میرے نال بڑی محبت۔ آہدے، کوئی واقعہ، کوئی یاد؟ آہدے، بڑے واقعے۔ تساں کملے جو تھئے، تساں علی کوں منیا جو نہیں۔ علی سخی ہے، علی کریم ہے، لجپال ہے۔ اسے چوک اچ میری پنڈ دی دکان ہئی۔ ہݨ تکڑا جیہا نتیجہ ݙیواں میں۔ پنڈ دی دکان ہئی، پنڈ ویچ کے میں اپݨا گزر بسر کریندا ہم۔ ہک ݙینہہ خراماں خراماں ٹردا میرا بادشاہ علی، اسے میری پنڈ والی دکان تے آئے۔ میکوں آہدا، میثم، میں امیر المومنین ہاں، میں ناظم کائنات ہاں، میں ہر دل دی ڳل سمجھدا، ہر زبان سمجھدا۔ میثم، میں ڄاݨدا تیکوں بکھ ݙاڈھی لڳی ہے، ونڄ توں روٹی کھا آ، تیری پنڈ علی وچیندا ہے۔ شاباش، شاباش۔ بزرگ دعا کر چھوڑو، سائیں بسم اللہ۔ وت کیا ہویا؟ آہدے، او جو سردار ہے، ناظم کائنات، کرسی تے بݨ ٹھݨ کے ٻہہ ڳیا، جیویں بادشاہ ٻہندن۔ وت کیا ہویا؟ میثم آہدے، ہݨ سݨݨ والی ڳل ہوݨے۔ ہوں دور دا، ہوں ویلے دا، تیرا ہک سکا بھرا ہا، تیرا مکرو بھرا، او ٹردا ہویا، علی سردار ایݙے ٻیٹھے ہن نا، او ایݙوں آ ڳیا، یا علی، پنڈ چاہیدی ہے۔ علی فرمایا، میں ہی تاں پنڈ وچیندا ٻیٹھا۔ گھن گھن پنڈ، یا علی، اے پیسے۔ علی فرمیندے، پیسے ڳلے اچ سٹ چھوڑ تے پنڈ چا گھن۔ لطف گھننے ڳل دا۔ سٹ چا ڳلے اچ پیسے، پنڈ چا گھن۔ میثم، وت کیا ہویا؟ آہدے، او مکرو جو ہا، او اپݨے آپ کوں آہدا، علی اُݙے ݙیہدا ٻیٹھے، علی کوں لٹ نہ گھناں میں۔ علی کوں لٹ گھناں۔ بادشاہ سردار اُݙے ݙیہدے ٻیٹھے ہن، او کھوٹا سکہ ڳلے اچ سٹ کے، اگر 10 روپے دی پنڈ 2 کلو آندی تاں او 6 کلو چا کے ݙے۔ گھر آیا، دروازہ بور کیتا، ایندی ملنگڑی جیڑھی گھر والی ایندی ہئی، علی دی ملنگڑی، دروازہ ٹپیا، اے چار پنج داݨے اڄ چا کے تے پنڈ چیک تاں کراں، کھاواں تاں سہی۔ ایویں پنڈ دے داݨے مار صاحب، ایویں منہ سٹے نے تے پنڈ اے اتھائیں آ کے چک مار کے کھڑ ڳئی۔ سبحان اللہ، علی دی دشمنی دی سزا ٻیا کیا ہووے؟ پنڈ اتھائیں کھڑ ڳئی۔ ہݨ تگڑے تھی وے جیڑھے حالی تک نہیں ٻولے، میرے ݙیکھسو۔ پنڈ کھڑ ڳئی، اے بیوی دو ݙٹھیس، او بختاں آلی، او کرماں آلی دو ݙٹھیس، جیویں او اتھائیں ٻیٹھی ہئی، جیویں اتھائیں ٻیٹھی اشارہ کیتس۔ جیڑھے نہ ٻولن ذاکر ہی پڑھ گھندے۔ صحیح سردار، اشارہ کیتس۔ ایندی گھر آلی ݙیکھ کے آہدی، پیو دے ٻچڑے مر ونڄݨی، کتھائیں میݙے پیر علی کوں تاں نوی بھوک آیا۔ شاباش، وسدے رہو، وسدے رہو۔ زندگیاں حیدری۔ اشارہ کیتا ہے، سہی ٻجھائی، سہی ٻجھائی آویں آ، ہݨ آہدی جیݙے مرضی ونڄ مر، ہیں جو دشمن علی۔ بس جݙاں سئیں پتہ لڳ ڳئے سردار، اے عزرائیل سئیں سر تے سوار تھی ڳئے۔ تے ساہ مکݨ آلے، آنے پٹھے ول ڳئے، ساہ مکݨ آلے، کھڑا نہیں، نہیں دوڑے، جتھاں علی سردار۔ پتہ لڳے بھی نجات اتھوں ملݨی ہے۔ بھاویں دشمن جتنا ہی مشکل اچ ہووے، جیڑھے ویلے ہی ہووے، او شکایت کریندا ہے، دشمنی اوندی ابھارا مریندی ہے۔ پہلے پہلے آئے، تہاݙے میرے سردار کوں اشارہ کیتا ہے۔ بھئی اے پنڈ خراب ہے، اے پنڈ، ترے دفعہ سئیں آکھے، اے پنڈ خراب، اے پنڈ خراب۔ حسنین نے سوہݨے بابے نوں رخ بدلا ہے، جݙیں دشمن کھڑا، سردار دعا کرائے، جݙاں دشمن کھڑا، علی بادشاہ ایندی اکھ اچ اکھ پا کے وت مسکرا کے آہدن، سکہ کھوٹا زمانے تے نہ پا کہیں کوں نہیں، سکہ کھوٹا زمانے تے نہ پا کہیں کوں وی ݙیندا نہیں۔ کھجوراں تیکوں سمجھایا ہے، توں ول وی حق منیندا نہیں۔ کھجوراں حق سلامت رہوے۔ سمجھایا ہے، توں ول وی حق منیندا نہیں۔ میں حیدر کرار ہاں، میں حیدر کرار ہاں، میں اللہ دا وقار ہاں، میں اللہ دا وقار ہاں۔ او میں تیرے جیہے چور کوں کریندا گرفتار ہاں۔ مل کے پڑھو قرآن۔ حیدری۔ اللہ سلامت رکھے۔ وسدے رہو، کجھ طبیعت لڳی ہے، دلاں چ دعاواں نکلیاں ہن۔ بس ادھی صدر صاحب تے کل کوں انشاءاللہ تقریباً ہی مجلساں صاحب دیاں ہوسن۔ اللہ نوکری قبول فرماوے۔ پاک مخدومہ تہاݙا ہر قدم عبادت شمار فرماوے۔ ڈھیر چہرے سردار بزرگاں دے ٻیٹھن سامݨے اڳوں، تے او جیڑھے 100 سالہ پراݨے ذاکر، ٻڈھڑے ذاکر، انہاں دی یاد ہی تازہ ہو ونڄے تے ذکر بادشاہ شبیر دا۔ پراݨے بزرگ ذاکر پڑھدے ہوندے۔ میں پہلے کیتی ڳل، برف نہیں بݨدی، موسم ہݨ ٹھیک ہو ڳئے، تھوڑا ٻولݨا ہے۔ میݙا بھرا، تھوڑا جیہا ٹکر ٻیا ہی حلال کراں۔ سادات دی نوکری جو کرݨی۔ جاڳو روزے دارو، اللہ نبی دے پیارو۔ اب اسیں بزرگاں دے انداز۔ رل ڳئیاں علی دیاں عزت دار دھیاں۔ بھلاؤ۔ مصائب عطا دا نام ہے۔ آؤ رل کے سادات کوں پرچاؤں۔ انہاں دا نقصان ڈھیر تھئے، انہاں کوں پرچایا کہیں نہیں۔ بھلاؤ۔ بھلاؤ۔ رل ڳئیاں کݙاں نہ رلنا، علی دیاں عزت دار دھیاں۔ بھلا ہویا۔ تو سیدو، تہاݙی ݙاݙی دے رل ونڄݨ تے ودیا رہا۔ بھائی علی رضا، 17 صفر 2020 اچ ایہو لفظ میں کردار سیدزادہ اباڑو، ضلع گھوٹکی، مٹر ڳوٹھ، تہاݙے لوکاں نے لفظ آکھیا، اے ہی جگہ تے سیدزادہ ٻیٹھا ہے، ماتمی۔ کالا لباس اس منہ تے، ماتم کریندا اٹھیا، میکوں آہدے زوار الیاس سردار، انج نہ آکھ رل نہیں ڳئیاں، رلائیاں ڳئیاں ہن علی دیاں دھیاں۔ رلائیاں ڳئیاں علی دیاں دھیاں۔ بابا بھٹی پڑھدا ہوندا، علی دی دھی کائنات برباد تھی ونڄے ہا، تیری جتی وی شام نہ ونڄے ہا۔ او پڑھدا ہوندا، توں کوئی بازاراں درباراں دے رلݨ دے ݙا دی نہ ہاویں۔ ایہو لفظ میرے ذہن وچ رکھو، میں ڳل تاں کیتی تے سݨی جو بھرا ٻیٹھا ہوئے، مطلب سوال پر تے کرے چا، ذاکر کھڑا پڑھدا بھائی رل ڳئیاں۔ اندازہ آپ کر، کتھاں مدینہ، کتھاں شام، کتھاں مدینہ تے کربلا، وت کتھاں لاہور۔ اڄ مقدر دی ہے تیرے واسطے تے۔ پاک مخدومہ تیری حاضری قبول۔ یا تیری پاک مخدومہ کیویں آئی ہے لاہور؟ لٹا ہویا قافلہ، بزرگاں دے لفظ ہن۔ اسے دریائے سندھ دا مغربی کنارہ ہا۔ علی دی دھی، غازی دی بھیݨ، قافلہ گھن کے آ رکیے، دریا کوں زور آ۔ رووݨ آلا منہ نجف دے پاسے پھر ڳئے، رو کے آہدی، نبیاں دا مشکل کشا بابا، دھی تے مشکل بڑھ ڳئی ہے۔ بی بی آہدی، بابا دریا کوں زور اے، میرے نال نکا نکا پور اے، میں ونڄݨا لاہور اے۔ تیں اتنا رووݨا جتنا میری سائݨ چاہندی ہے۔ جھولی پھیلیسے تے لاہور دی ملکہ تیکوں خیرات ݙے چھوڑیسے۔ نقصان تاں سادات دا ہے نا۔ او میرے ماتمی نوجوان بھرا، اللہ نوکری ڈیوٹی قبول فرماوے۔ اچانک گھوڑے سوار آیا۔ آہدے، بی بی نہ گھبرا، کہیں کوں نہ سݙ، میں گھوڑا دریا اچ لہینا، راہ بݨ ویسی آ۔ اپݨا لٹا ہویا قافلہ گھن کے گزر ونڄ۔ گھوڑا دریا اچ آیا، رستہ بݨدا ڳیا، بھاویں اجڑ ڳئی، ہئی تاں علی دی دھی۔ لاہور دی ملکہ اپݨا قافلہ گزار کے دریا دے ݙوجھے رخ تے آ کھڑی۔ بی بی آہدی گھوڑے سوار، عرب تے عراق دا دستور ہے، جݙاں کوئی کہیں تے احسان لاوے، او ہتھ چمدے۔ ایہو لفظ میں پچا کیتا تے تیرے ہتھ سینے تے آ ویسن ماتم واسطے۔ بی بی آہدی گھوڑے سوار، بھاویں اجڑ ڳئیاں، ہاں تاں امیر المومنین دی دھی۔ بی بی آہدی میں پردہ دار ہاں، میں تیرے ہتھ نہیں چم سڳدی۔ منت لا، ذرا برقعے چوں ہتھ ٻاہر کڈھ، توں وی دعا منگ، میں تیرے حق اچ دعا منگاں۔ جݙاں سائݨ آکھے برقعے چوں ہتھ ٻاہر کڈھ تے دعا منگ، غازی دا متھا کوٹ نال آ لڳا ہے۔ اچا ویݨ کر کے آہدے، میرے ہتھ ہووے نا، زینب شام کیوں؟ اے اللہ ہتھ ݙتے تاں ماتم کرنا، زندگی دا پتہ نہیں۔ سید آہدے میرے ہتھ ہووے نا، تساں جنگلاں اچ نہ رلو۔ سید آہدے میرے ہتھ ہووے نا، میریاں سیݨاں رسیاں پا کے شام نہ ونڄے نا۔ علی دیاں دھیاں راضی ہن۔ اے تیرے مزاج مل ڳئے نا، اس واسطے میں جملہ آکھا۔ سادات دا نوکر ہاں، ماتمیاں دے اڳوں ہتھ کھڑا ودیندا۔ ہک لفظ آہدا، کوشش کریں پورا سال نہ ونڄ سڳیں، جݙاں ایہا ذی الحج آلی عید آوے، لاہور ضرور ڳیا کر۔ ہائے تیرے واسطے، اللہ قبول فرماوے۔ پھر پوویں تاں کلھا نہ ڳیا کر، نکی دھی ہووی یا بھیݨ ہووی، بھیݨاں رلا کے ڳیا کر۔ جݙاں مخدوماں دے روضے تے ونڄیں، بھاویں ہک ٹائم the کھاݨا نہ کھاوݨا پووی۔ بھاویں کوئی جتنا غریب ہووے، بھاویں ہک ٹائم the بھائی جان کھاݨا نہ کھاوے، تہاݙی منت کرینداں، اسے بازار اچوں چادر خرید کریں۔ او سئیں چاوݨ آلے او، جݙاں رات ڈھل پووے، نال بھیݨ ہووی یا دھی ہووی، اوندے ہتھ چادر رکھ کے آکھے، ونڄ سئیں کوں آکھ، بازاراں اچ منگدی رہی ہے، میں غازی دا نوکر ݙیوݨ آیا۔ اللہ ماتم قبول فرماوے۔ اللہ تیرا کرسا، بسم اللہ، سید سردار۔ نقصان جو تہاݙا ہے، نقصان جو ہے۔ بازاراں اچ منگدی رہی ہے، تیرے غازی دا نوکر ݙیوݨ آیا۔ بس، میں سݨاواں۔ ہک ہک آنسو آ ڳیا، ہک ہک ٻیا آ ونڄے۔ مقصد تاں رووݨ نال ہے نا، کیونکہ شام دور ہے، لاہور نیڑے ہے۔ دستور مطابق ہر جگہ تے اڄ دی دیوار لاہور دی ملکہ دی جوڑی دی غربت پئی پڑھیندی ہے۔ پر مزاج جو مل ڳئے، میرا ہی دل ہے، میں ݙو چار ویݨ کر ونڄاں، سادات کوں پرسہ ݙے ونڄاں۔ میریاں پردہ دار بھیݨاں تے ماواں اچ آئی ٻیٹھی ہوسی غازی دی بھیݨ، پتراں دی مکھاݨ۔ بھلا میریاں ماواں بھیݨاں تے سیݨاں، کہیں دا بھرا، کہیں دا پترا، سادانیاں دے نوکرانی دا پترا، مرد روون نہ روون، انہاں دی مرضی۔ تساں ضرور مکاݨ ݙے چھڑائے، پتر ڳلیندی ڳلیندی تہاݙے کول مہمان آ وڑی۔ بھلا سیݨ ماتم قبول فرماوی۔ پاک مخدومہ میکوں طاقت ݙے، میں ݙو ویݨ تیرے پتراں دے سݨا کے۔ جݙاں، بسم اللہ، اللہ ہائے قبول فرماوی یار۔ دھیاں پتراں دے مقدر چنڳے ہوون انشاءاللہ۔ جݙاں مخدوماں دے روضے تے ونڄے، جݙاں رات ڈھل پووی، نماز شب توں بعد، جݙاں لوگ سم ونڄن، بھیݨ دھی رلا کے غازی دی بھیݨ دے حرم وچ ونڄے، 14 قدم پچھاں کھڑ کے ہتھ ٻدھے، غازی دی بھیݨ تے ہک سوال کرے۔ میں جݙاں ونڄاں سردار، پاک مخدومہ تے سوال کرے، یقیناً باب الحوائج دی بھیݨ جواب۔ سوال کیڑھا کرݨا ہے؟ رو کے آکھے، ہاں میں تھکی ہوئی چھتری او شہراں دی، پر سفر عجیب ݙکھائے نی۔ یثرب توں گھن لاہور توڑی ݙاڈھے اوکھے سفر۔ ہتھ سر تے رکھ چلا۔ ہک دفعہ آکھ ہائے غازی دی بھیݨ، تیری جوڑی دے وݙے ارمان۔ یا سیدہ، او یثرب توں گھن لاہور توڑی ݙاڈھے اوکھے۔ سوال لڳا ہے، اللہ ماتم قبول فرماوے، سیݨ مکاݨ قبول فرماوے۔ یا سیدا، جنہاں سوہݨے پتراں دی خاطر، دی خاطر وو لاہور اچ ڈیرے لیندی۔ پچھدا ایہا ڳل عباس دے ناں تے، میکوں ݙس مخدوما کدی ملݨ لاہور۔ ہتھ رکھݨا صرف یار۔ ہائے عباس دی بھیݨ، تیݙے اڄڑ ونڄݨ دے وݙے ارمان ہن۔ شاید تیݙی مکان قبول فرماوے۔ بس ڈھیر پڑھ ڳیا، آنسو آ ڳئے۔ وقت نہیں میرے پاس، ڈھیر ساری نوکری ہووݨی ہے۔ سیدہ دائی پڑھسی، بھائی وی پڑھسن۔ اللہ آنسو قبول فرماوے۔ بابا مارا ڳئے نے۔ بابے توں بعد مسلماناں یتیماں دے سر تے ہتھ رکھیا ہوسی نا؟ ٻول کے جواب، جیندی نکی اولاد ہے۔ یتیماں دے سر تے ہتھ اگر رکھے نا، 1450 سال بعد اے سید، اے امتی، ماتمی، سنی، شیعہ نہ رووے نا۔ بس اے لعنتی دا ٻچہ رات ڈھلی کوں گھر اچ آیا ہے۔ اس حارث لعنتی دی بیوی مومنہ ہئی، غازی دی نوکر۔ مکان دی چھت توں ٻچے دے رووݨ دی آواز آئی۔ ݙیکھ کے آہدے کون ہے؟ بیوی ݙیکھ کے آہدی کہیں ہمسائے دے ٻال ہوسن۔ آہدے ہمسائے دے ٻال اگر رووے نا، کوئی چپ کراوݨ والا ہووے ہا۔ میکوں انج لڳدا ہے جیویں رلے ہوئے سید ہووے۔ اے بے وارثاں دے رووݨ دی آواز۔ چابی ݙے، مکان دی چابی ݙے۔ آہدی او گم ہو ڳئی۔ اس لعنتی نے پتھر دا ٹکڑا چایا ہے، انہاں بزرگاں کوں سݨے۔ جلدی نال آ کے تالا تروڑیا اس۔ اندھارے اچ ہک میرے پاسے حسین دے ناں تے ماتمی ݙیکھسو، ہک میں اشارہ کریساں، لفظ پڑھ نہیں سڳدا، اشارہ کریساں۔ سید سردار، اندھارے اچ بھئی تصور، اے ہتھ ودا مریندا ہئی۔ اچانک ݙو یتیماں دے سر تے اس لعنتی دے ہتھ آئے۔ اس حالت نال پیار کیتا ہے، چھوٹے شہزادے دے قدم زمین توں پٹیج ڳئے۔ بھلا ہوئے، اے سیڑھیاں لہندا آیا ہے۔ وت ݙیکھے اشارہ کریساں، سیڑھیاں لہندا آیا ہے۔ اڄاں پوریاں سیڑھیاں اے لعنتی دا ٻچہ نہ لتھا ہا، یا اچانک چھوٹے شہزادے کوں زمین تے چھوڑا ہے۔ عباس دا بھݨیجا زمین تے آیا ہے، پیشانی پٹی، سیدہ دے ویرونا، کوئی کپڑا ہی تاں ݙے، میری پیشانی پھٹ ڳئی ہے۔ بھلا ہوئے یار، ہر اکھ پر نم ہے۔ اللہ تیرے آنسو قبول فرماوے۔ ساری رات تھمبے نال ٻدھ کے ظلم کریندا رہیا۔ بے شمار، سارے آکھو چا۔ ایندی بیوی ݙیکھ کے جی، او ظالما، اے ہوں عباس دے بھݨیجے ہن، جیں تیری شادی کرائی، تیکوں مکان ہی بݨا ݙتا۔ ظالما یاد کر، جݙاں سردار عباس تیری دعوت تے آیا ہئی، تیں اوندا گھوڑا اس ستون نال ٻدھیا ہا۔ علی دا لال رو کے آہدے حارثا یاد رکھیں، کھمبیاں نال حیوان ٻدھیندن، انسان نہیں ٻدھیندے۔ اسے دے بھݨیجے ہن، اے آہدے پر ہٹ ونڄ انعام دی لالچ۔ ساری رات اجر رسالت ݙیندا رہیے، ساری رات یتیماں کوں پیار کرے۔ صبح ہوئی، جلدی نال آہدے، جلدی کرو، تیاری کرو، میں تہاکوں دریا دی سیر کراوݨی، تہاکوں دریا تے گھن ونڄاں۔ دریا دے کنارے تے گھن آئے، تلوار تول کے آہدے، جلدی کرو، چولے لہاؤ، میکوں نماز کوں دیر پئی ہوندی ہے۔ جنہاں مصلے تے رووݨے، جنہاں ماتم کرݨے، حسین دے ناں تے اشارہ بزرگاں دا کرے نا، جلدی کرو، چولے لہاؤ، میکوں نماز کوں دیر۔ اللہ ڄاݨے کیہو جیہے مسلمان ہن، نماز دے مالکاں کوں ودے مریندے ہن۔ نماز کوں دیر پئی ہوندی ہے۔ چھوٹا شہزادہ چپ رہیا ہے، وݙا شہزادہ نکے نکے ہتھ بݨ کے آہدے، ساݙی مظلومی تے کجھ رحم چا کر۔ او تیکوں ݙیندے ہیں نیک صلاح۔ رو کے آہدے، ڄل ویچ ساکوں بازار دے وچ کر پوری توں منشا۔ ہتھ سینے تے رکھے تے میں لفظ آکھاں، منشا۔ سیدہ آہدے اڄ قتل نہ کر، او ہے عید دا ݙینہہ، رہا ݙے ݙیوسی مائے۔ جے قتل کریندیں رہݨ ݙیوے ایہے چولے کفن دی جا اے۔ بھلا ہوئے۔ نہیں، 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 زندگی دا پتہ نہیں، جیویں تیرے تے عطا ہے، اونویں تیاری کر، شاید میری یا کسے عزادار دی آخری ہووے۔ بزرگ پڑھ ڳئے نوں امام، نماز فجر توں بعد پیو دھی کوں ہاں نال لا کے پیار چا کریندے ہیں۔ یا دھیاں مسلم دیاں آئیاں، ماما عید مبارک ہووی۔ سید آہدے، میریاں دھیاں در منگا ݙیواں چادراں؟ نہ ماما، پردہ ہے، کائنات دا امام ہے، ساکوں اصلی در منگا ݙے۔ اساں ݙاڈھیاں سکدیاں ہیں۔ آہدے، ویر ملے نا، پہلے اے ݙساؤ، تہاݙی اجڑی ماء عید کیتی ہے یا کوئی نہ؟ مامے دے ڳل اچ نکیاں نکیاں ٻاہیں پا کے آہدن، کیا عید ہوندی ہے او بے وارثاں دی، اے ماما نیک صالح، جے پھر سڳدیں ساݙے خیمے ڄل، ساݙی ماء دا ٻچہ بچاݨ محال۔ بھلا ہو یار، بھلا۔ ودی چمدی ہے چولے پتراں دے، پتراں دے کݙاں لیندی ہے ہاں دے نال۔ اوکوں خواب آیا ای اوندے پتراں دے رخساراں دا۔ رنگ لا۔ رو کے آہدی ویندی، مسلمانو، میری اولاد رل ڳئی ہے۔ ہک ویݨ ٻیا پڑھ ونڄاں، زندگی دا پتہ نہیں۔ جلدی دے نال امام نے عینک امامت لئی۔ ݙیکھو میریاں دھیاں، سئیں ݙٹھا تاں حالت کیڑھی، ݙو نکے نکے یتیم ہن، ہک ظالم تلوار تولی کھڑا ہے، چار اکھیں ہک نگاہ بݨیاں ہوئیاں ہن۔ سئیں آہدن، ماما اے کون؟ سنڄاݨو، ایہے تہاݙے یتیم بھرا ہن۔ آہدن، ماما ہتھ اتھائیں رکھیں، ساݙی ماء ݙاڈھی مونجھی ہے، سکدی ودی ہے پتراں واسطے۔ اساں ماء کوں سݙی آؤں۔ اٻاہلے قدم چا کے ماء کول آئے، اماں، پتراں کوں ملݨے تاں جلدی آ، بھرا ٻچڑے پیا ملیندئی۔ عباس دی بھیݨ اٻاہلے قدم چا کے شبیر مولا دے سامݨے آئی۔ بھائی جان، نکی اولاد آلیو، جتنا جلدی پہنچیے، اوں ویلے پہنچیے جݙاں وݙا قتل ہو ڳیا، چھوٹا جنازہ کھڑا پڑھدا۔ میری زائر رو کے آہدی، گھر تاں ٻولی نہ ٻول سڳدا وے جنازہ۔ بھلا لفظ ہوندے یار، پتھر پہاڑ نہیں ہوندے۔ تیری اپݨی مقدر جتنا مکان ݙے سڳدی ݙے، گھر ٻولی نہ ٻول سڳدا ہاویں۔ جنازے پڑھݨ کہیں سکھائے نہیں۔ سردار، سردار، میں اجڑ ڳئی ہاں، عید توں پہلے میں اجڑ ڳئی ہاں۔ میرے لال پئے گسدے، منت لا۔ امام ہوا کوں آکھ قاصد بݨ کے ونڄے، میری آواز میرے پتر تک پہنچاوے، میرے ٻچڑے دی آواز میرے تک پہنچاوے۔ امام حکم ݙتا، پاک مخدومہ لاہور دی ملکہ نے سر دے وال کھولے، ݙوہیں سر تے رکھ کے اچا ویݨ کر کے، آہدی لال ول آ، بھیݨاں ݙاڈھیاں مونجھیاں وے۔ بی بی آہدی ول آ، ماء تاں مرݨ آلی وے۔ اللہ ہے قبول فرماوی۔ چھوٹا شہزادہ بھاویں کم سن ہئی، تاریخ دا خون۔ جیویں ماء دی آواز دریا تے سݨیے، ظالم دے پاسے اشارہ کر کے جھڑک ݙے کے آہدے، ہٹ ونڄ ظالما، میری ماء آ ڳئی ہے۔ جݙاں اس لفظ آکھے، ظالم دے ٻچے نے پیار کیتا ہے، عباس دا بھݨیجا زمین تے آ جھڑے۔ جݙاں شہزادے کوں پک لڳ ڳئے، میری ماء نہیں، میری ماء دی آواز آئی۔ وݙے بھرا دا خون چا کے رخساراں تے لایا ہے۔ کہیں ویلے اس پاسے دوڑدا ہے، کہیں ویلے اس پاسے دوڑدا ہے۔ ماء دے مخاطب ہو کے رو رو کے ودا آہدے، نت ماݨ کریندی او ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا۔ آہدی ہاویں میرے ویر عباس دے روپ کنوں ہے شامت کو۔ سید آہدے اماں، اساں کلھے پئے مریندے ہیں۔ سید آہدے اماں، منت لاویں آ، ہݨ تاں ساݙے مامے عباس کوں بھیڄ۔ جݙاں قسمت نال۔